لائٹ روک بیتگاں، دارانی سرا اسٹیجے بیتا، برکتا سوت۔ زندگی من کہ ترا پھلی کناں، دوستے وتی زلفاں جناں۔ واجہ شرف شاد گوں شمئے چاپاں، آخری چاپے، دستاں دوست مدارے۔ اسٹیج سرا نشتگیں گران مہذبیں واجہاں، دیوانا موجودیں مئے دوست، برات، واجہ، دیر دیرا چہ اتکگیں مہماناں، السلام علیکم۔ ما مرچی ادا کہ دیوان جمیتا برکت یاتا، برکت بلوالا، برکت بلوچ، کسانیں میتگانی مدام کسانیں خوبصورتی باں۔ او برکت مئے علاقہ ءِ، مئے میتگ ءِ یک خوبصورتی یا، بلے ارمان کہ اے خوبصورتی ہلاس بیت۔ برکت ءَ مدام ہمے وڑیں مجلس کتا، انچو لائٹ روک بیتگاں، دارانی سرا اسٹیجے بیتا، برکت ءَ سوت گوشتا، ما گوش داشتا، یک ماحولے بنتا، یک چاگردے بیتا۔ چہ برکت ءَ رند اے ماحول، اے چاگرد ہلاس بیتا۔ بلے مرچی کہ اے دیوان بیگائیں، ما نگور لبزانکی مجلس ءِ ردا، لبزانکی مجلس ءِ منتواریں کہ آہاں اے ماحول، اے چاگرد مارا پدا داتا۔ ہما ماحول کہ پورا ما برکت محفل ءَ نشتگیں و آئی ءِ سوتاں گوشدارگائیں۔ پریشی واسطہ مئے ہمے سنگت، مئے شاعر عارف عزیز، نثار یوسف، ندیم اکرم، زاہد عابد کہ چہ دور و درا اتکگاں، اے دیوانا موجوداں، ما آہانی دل ءِ جہلانکی ءَ منتواریں۔ ہمے وڑا مئے ہما گشندہ اصغر آدینہ ایں، صابر فدا ایں، بیبگر ایں، انور رحیم ایں کہ نوکی کایاں وتی ازم اش مئے دیما پیش داراں، ما آہانی ہم منتواریں کہ مئے اے چاگرد پدا آورتا ادا پیش داشتا و ہمے مارا احساس داتا کہ پورا برکت موجود ایں ادا۔ و اے مجلس ءِ برجمینگا مئے علاقہ ءِ کہ لہتے مردم بیتگاں، جاوید اقبال ایں، واجہ اکبر صاحب ایں، واجہ اللہ بخش صاحب ایں، کہ آہاں آؤٹ آف the وے کمک کتا و وتی وقت داتا، وتی انرجی داتگاں، ما آہانی ہم منتواریں کہ آہاں اے مجلس ءِ برجمینگا وتی مزنیں کردارے ادا کتا۔ ما اے درستیں واجہانی منت، و ما شمئے ہم منتواریں کہ شما چہ دور دور آتکگے، ادا نشتگے، اے مجلس ءَ را براہدار کتا۔ زبان و لبزانک ءِ مڈی آئی ءِ ادب بی، آئی ءِ شعر باں، آئی ءِ سوت باں۔ و اے شعراں، اے سوتاں پہ مخلوق ءَ سر کنوک گشندہ باں۔ بلوچی ءِ اگاں ما بنیادی شعراں بچاریں، چیزاں بچاریں، گڑا سوتاں، لیلواں، موتکاں، نازینکاں و برکتا اے درستیں چیز مارا سر کتگاں۔ اے زبان ءِ زگریں دروشمے، خالصیں دروشمے کہ فیضکا، جاڑکا بگر داں سبزل سامگیا تا برکتا بیا۔ برکت اے رم ءِ، اے کاروان ءِ آخری چراغدار بیتا کہ مرچی آ نیست۔ تو مئے نوکیں گشندہ کہ ہستاں، آہانی ذمہ داری بیت کہ آ بلوچی زبان ءِ دیمروی ءَ، بلوچی زبان ءِ شعر و سوتاں ہست کنگ ءَ ہمے زگری ءَ، ہمے دروشم ءَ برجاہ بدار انت۔ اے دیوان ءِ توکا ما باز گپ نہ جناں، بلے یک آخری یک گپے ضرور جناں کہ ما اے دیوان ءِ پارستا، ما اے دیوان ءِ نیمگا چہ اے دوئیں گل کہ ہستاں، رداپ لبزانکی مجلس و نگور لبزانکی مجلس، اشی ءِ نیمگا چہ ادا اسٹیج ءِ سر ءَ نشتگیں مردمان نیمگا چہ، اے دیوان ءِ تہا نشتگیں درستیں مردمان نیمگا چہ، چہ بلوچستان ءِ حکومت ءَ، چہ بلوچی کلچر ڈپارٹمنٹ ءِ نیمگا اے مطالبہ ءَ کنیں کہ برکت ءِ یک چکے نوکری ءَ دارگ بہ بیت۔ ہما ادارہ ہما سیاسی سماجی مردم کہ آہاں اے دیوان ءِ برجم دارگ ءَ کمک کتا، آ مئے اے گپ ءَ ضرور سرکار ءَ سر بکناں، ہما ادارہاں، محکمہ ءَ سر بکناں، پرچا کہ برکت وتی سجی زندگی ءَ ہمے چکانی لاپ دئیگ ءِ واسطہ تکانسر بیتا۔ آئی ءِ اے تکانسری بایدیں کہ ہلاس کنگ بہ بی و منا امید انت کہ شما ہم اے گپ ءِ حمایت ءَ کنے۔ نوں گڈسرا من کسانکیں شعرے واناں۔ نثار انچیں وشیں وشیں شعر وانتا، نوں مئے شعر ءَ باریں تام پش کپتا، تام پش نہ کپتا۔ بلے رسم ءِ مطابق ءَ یک نظمے کسانیں کہ زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ زندگی من کہ ترا پھلے کناں، دوست ءِ وتی زلفاں جناں، بیگاہ بوئی تو گیمرے۔ زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ زندگی من کہ ترا پھلے کناں، دوست ءِ وتی زلفاں جناں، بیگاہ بی تو گیمرے۔ زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ زندگی من کہ ترا وابے کناں، چماں وتی جاگہ دیاں۔ زندگی من کہ ترا وابے کناں، چماں وتی جاگہ دیاں، ارسے بئے ہاکاں کپے۔ زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ زندگی من کہ ترا سوتے کناں۔ زندگی من کہ ترا سوتے کناں، شہدیں زبان ءِ زیمرا الہان باں، چو سازی ءِ تارا سدے۔ زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ زندگی من کہ ترا عشقے کناں۔ زندگی من کہ ترا عشقے کناں، بنداں وتی ساہا گوں شارا ہانی ءَ۔ تو چو مرید دیوانگیں جیشا ولایت میتگاں، مست و ملنگ بئے و تچے۔ زندگی تو گوں منا پہمگ نہ بئے، زندگی تو گوں منا پہمگ نہ بئے۔ منت وار۔